arwaa ilmi yartii intay markii hore ku yiraahdaan buugtay marka dambe xabad eeg ilaahay labada dhagood ma aragtay labada dhagood ma aragtay hadal qaraar iyo hadal macaan ma aragtay markuu labadaba kaa galo ma aragtay maskaxda brocesskii ku reebitaa moogtay marka waxay sameyn jireen aniga waa ilmi yartii intay ku yiraahdaan bii ku yiraahdaan hadana moogtay oo faqashtii intay yiraahdaan way ku yiraahdaan ah war waa qoyaankii gobolkii ma aragtay maxay ahay gobolkii hooyada buu ka yimid maxay qaranka marka waxbay ku doogsan jireen waan ogahay ma aragtay tacdaawadu marka waa bahal soo jiidantay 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 oo fool xun oo ma aragtay maxay ahay odayaashii hadal ma aragtay maxay ahay garaajaama hadal uu yiri baan ma aragtay maalin baan hadalkaa ma aragtay hadal aad u qiimo badna ayuu maalin yiri moogtay wuxuu yidhi awliyaasheen wixii ay naga qariyeen ma aragtay idinkay naga qarin mayno moogtay waa run hadalkaasi waa hadal dhaba way odayaashii hore waxbaa la xeerin jiray raggeela maaragtay maxay ahayd hilibkiisa cunay ahaayeenoo maaragtay masiibo oo maaragtay qalbi adag marka raggii hore waxbuu xeerin jiray marka waxbuu ka tegi jiray laakiin cadaawad fool xun baa maaragtay maxay ahayd muddoba nagu socotay cadaawadaasina wax kale ma ahayn gobolka ilaahay qanigee nagu beeray ayaa maaragtay la rabay sidii maaragtay la nool la afayn lahaayo markan muddo dhexdiiaba maaragtay kuwo badanoo nacasiyala nagu soo saaray adduunkana reerku maaragtay ma socon karo haddii lagu soo saaro maaragtay qabiilkaa doonta maahatid ninkuu doono muu kaa dhashu geesii haddii lagu soo saaray kuwa dadkaaga ugu nacasane in dadka la maamulo maaragtay dadka la maamulo ee markaba la maamulo si fiican iyaga loogu cadaaro sooro maaragtay haddii uu kaasoo baxu reerka hogaamiye u noqdo reerkaas hore uma socdo reer guuray maaha reer maaragtay yaqaano meesha uu guuraya maaha reer maaragtay maxay fiicharkiisu iyo mustaqbalkiisu meel uu socdo yaqaano maaha marka kuwaasaa maaragtay muddo dhexdiya nagu habsaday laakiin mukhtaaro mid baan kuu sheegay hadda waqtigana kula hadlayo waad ogeydo markaan aragtay twitterka imid ee maaragtay gobolka maaragtay awdal halgankiisa aan bilaabay wax yar baa ku jiray qaar kale waxay maaragtay taageeri jireen xusbigan maaragtay wadani la yidhaa iyo balaayi iyo waxbay isku kala eryan jireen oo odhan jireen wadani baa nahay kana nahay fuduud baa nahay kidhii baa nahay hadda laakiin qaar baaba iga fogba qaar baa iga fog oo maaragtay maxay ahayd runtu maaragtay indhaha kasoo gashay maantana boqolkiiba shan iyo dhalinyartii boqolkiiba shan iyo sideetan maaragtay maanta waxaan ku ihi annaga odayaashii maaragtay odayaashi xitaa maaragtay way yaaban yihiin maalin walba imika odagan sailaciya adeerkaya maaragtay aniga dee maaragtay isaga lama yaabo anuu isaga lama yaabo sababto ah anuu kuwa dirtaan la yaabaa kuwa dirtaa inaan karbaasho rabaa maaragtay marka isagu waa maaragtay waa miskiinka xarka iska maaragtay maqaska iska sito iska shaqaystaan anuu idhaabo maaragto kumaba maaragtay maxay di fogaado marka laakiin kuwa soo dirtay maaragtay ninkaas hor jooga ka waran ee talo u doonanayo ninkaasi ninka maaragtay kuwa talo u doonanayo ka waran halkee la gaadhsiiyey marka laga adkaaday holiga lagu jiito ka waran bahal nacasi haduu ku helo bal ka waran ciyeelka markaanu yahayn maaragtay yar yarayn waxaa jirta mid nacas oo maaragtay hadduu ku barkado ma ogtahay mar marka laysku baxay ee maaragtay maxay meelaha laisbarbarkanaya ma ogtahay mid nacasi hadduu ku helo maaragtay intuu kugu fadhiiso kaa kacayinba ma ogtahay wareeka waa rafanaysaa maanta o dhan ma ogtahay marka bahal nacasi intuu hadduu ku helo haddana maaragtay markuu ku barkado haddana kugu sii dul fadhiyo ka warka marka anigo arrinkaasaa jira arrinka laakiin maanta boqolkiiba shan iyo sagaashan waan ka bogsanay meel fiican baanu maaragtay maraynaa maantana maxay ahayd cidda maaragtay cid walba saylic maalin walba imika waa lasoo diraa mida lafaqatow ma dhegaysatay codninkii mustafa ahaa ee senatorka soomaaliya loo dhiibay laga duubay uu leeyahay sinaya markuu yimi washington laba nin baa la socday waxaan isaa qahayn oo labadii banaankan ku reebnay marka gaaladii anagoon baa la kulanay horta codkaa ma dhegaysatay no maan arag codkan ay soo dirtid ma aragtay ma hadhow markay soo shiraan baa la odhan jiray waxaa meelaha ka akriya warse xaafadadinka wax loogu sheego marka mustafa waa runtii mustafa wuxuu leeyahay markuu muuse biixi yimi meesha layaha maraykanka hadda waa last year ma ibelievelastyer hadda ninkii muuse biixiye last year dhiisii joogaye aqoonsiga karka usoo araaba waxaasi ku dhaca marka wuxuu leeyahay
موسى نايمي ورمي بالاس علي وحنا هاي ما كان قوي ما يعيش عليه وريا وروان في تويت قري ياسين بس تويت قري لو قفوا كله واحد كير يسيا أنا كير تويت كير دورة وروان في تويت قري ما كان علي لا ما لس علي لا بدي أبناء كانوا كريم مركا وحيكون مشينا سمعناها قف كاسة سردون ما انتوا حتى سيرلي بمعه منك بعضهم منك اللي يهضو لفقطوا ماشاً تدفي خاركود أول وحيستان وحل يا هذا ما مرئيو من كاس إمك سردون كل وديري واني في واحد يكون هذي عودك يسيبها يقال وحوية قف عن الساقة هاي وما نعم القرآن إنه وحوية أركان قاعدة وانا أخذ وارنتي سيدة مقتاب ألا مستوديا واني مغلتوغا مغلتوغا وحوكو ما درسان سيدي يا هويدي نيكا مساكين كاي انا عارف كده كي اوجد من سنه سوق في ريكدان ريكدان تاع الاحمر انا نوري واش نوري باش عطاني بريه نيوانكي موكتن كارتا قبل 30 سنه الصوماليه اي بري افريكا بوالي كي يحتاج حب بكويستين موكت نيوانكي تكريغا وحال هاين بوليتيكال معناها فلسفي ادن تراسوا موكت هاي مدايكو كوسو مودين موكت هاي مدى انتظر الاحمراء كانوا يقول لي ته وإلهي هاتوكو إدمي حتى كوبك مركو بيها كو عبسيو الربي عبسيو لون كاليقو بيها كوبك غالك غشوة وإلا لتوسيو لورماها ورواك الدنتا ورهايك غشوب قفكا ساقب صلاة بحيكو ليهم ومدبو متلقيا موقت مدى عشرين في عانا سواء يستيل غاربا كودا غما تطبنا ما يوليسو ماليا وليكو دا غما دا غما يقولوا يجيران موقت لكن هادس أهوب هتيحت أولي مان كدو يتيرام ها من مو هاي موسير بها نهي أنا خدتها سمرون هاي وحنا نلمقن إنك بدلين بيمتك يرى طبعا كعائلة بنا الشعب كها بيكون بدلين مك سوى الشعب بها موقت كي كان يرى عائلة بنا رغن كان الشعب إلا الشعب كالفتو موقت واسكا الشعب واسكا تي بيالف اكستنشن موقت يفتو دخل وحما ترياشا رغن كون بيقروس صدان موقت هاي وإنكارت طبعا وفلقا دادا بنا بوني كانوا الشعب بها هذا وسيرك لغا ديوي مرك دويتنا كل مئة في ينكوها مرك واسكساز نيكا سيري اللي إذا واسكلت توقع نيوانكا حتى وحنا نويد واسكلت توقع حتى موقت هايو مركو مارت هايلي إذا هذا مصبح وهمك على أي حفلة لغا مركو دوها يبقى أماليش الفريسية ما هاني وحنا حتى لو مدري لو مدري صدو حنا لو مدري ويدي نيكا طبعاً كمساكينكا ونورتو نيكا بوم بوم اللي هلا ونيا يحكي سيقانا نيو ساسان وعلا وحنا نيو هلا ورياه إلى هذا تركي جيد هجل ليها وحن شراكو مرهيب وحن سيقانا وحب العالي كان عالي دلك سواعي غالي هلا وحاوي مربو وحو عاي حرسي على حاج حسن لو عاي وعاد برانا يسو حرسي وحوي مركزا مبا اتشواري مركزين بوني أخرج كوت شو ما أنا كوت شو أبي هذا الله من حب كودي لا شيء أنا حميتي مكا وحافي عن إن أنا سيا بركة بعد ده ضي بركة ضد سياسي الله قبض بري دحاسة بركة كو أدو كاسنا هذا يرود من وقت قال أنا وقت هاي رشة سهوانة دو بعد وقت سيقف كوير هي مركز من خمبر سكان غني ممكن ليش بركة دو كاسنا ونن أدو شو برياس دي إذا هذا وش دان يعني كان ملحس كوري يسكو بالله من وقت بركة دو أني أفتهني marku ka hadal badiyay booni xugeer mid gaan baata wax ka ku aamisiyo iyo boonti kale oo iska markuu waayay kulaha mid gaan baata wax ku weydiinayay moogta wado doodi dhexdeeda ma galad marka booni waa iska waa yal kiin kaart qow ah shaab soo toobareeno in aad u dhaqan noo laakiin waxa uu dhex galay noo ka aad buu dhex ama waxa uu yaabnay ma from ashab tergeysa marka ما فرم الشاب وها وكدي جربتي حلبان بدونتي حلبان كي واي قلين كان كل مية سكودي هذانا سكودي وين ده حقه مدا مشكورة مدا إيران أنا وفي لي مدا مشكورة في برشة تيك بوهاي هذانا حقه وين كل مية دك دك مرعاوي حاول وحال مدا على نحاول نروح عاي موت وحقلوا معنا لكم سكودي هذوها تاني هذا اللي كان لحنا محكابة هذا ما يقدر يتنا سوق ردي متكي رأي أو ضلوا هديلا والسوق هو أسوق شوال هاي يا قلنا إنك حتيس يمد على وجودها يمد على ودبدة يمد على ولقطة يمد على وعند سوق لها بغير مصبيه والله إيه حتى نيوان أكسن بعد ورياه ومت كان هلا هنا إيري أدي كوديب مركب
أنا واحد ما قرأ وسأل كمل عم أنا وسأل معنا لما يحين علينا محيح محليرة علينا وفي لكن كلي أول مرة شاء الله مش لقيري واحد تجرم هاي تاسي كلي نيك الله فقط تجرم هاي anyway هذه جد وأسكن وقتها تجرم هاي تروحوا هاي يروحوا وسأل دم هاي مقالي وروحها وسأل ذي تروى وضبين ما وسأل سقيس هاي جرت واسكوا هاد مارك وروحن هو هذا ما ركت واكرتها لما ركت واكرت كرتها قديم ومال ما ركت ما ركت مركو حلو ما ركت ما قبل الله بحير وروح بدل موقتها وحن والسيارة ده حلو جيرة هذا ما ركت واسكب بينه حسوا هو هوا وميرات تتكلم بعده وروحن هو حس ما ين فاشل اللي ما ده ما تقانا فاشل اللي ما ده وليه ما ركت تد ما ركت عشرة انت الله صور دون الباب كيس الغلا بحي وليه ما ركت هذا والله شال ما ركت ورتها الباب ده يلا بحه وحن وفشل وحن وحن وروحن ماشي كتير أمارك تدك وأنا وسوي في ريح توان جروا الموتها وحوا وحاد ودقن حن وحاد ودقن حن وميل كرتيل وميل مارك تمعي هدي وحن رير بمارك تي أنا جو يوجي هين موتها أنا حنا مثلا رير كمارك تمعي هدي عبدو هالمر مارك تي سكوت هوا والله بالله إله يمكن مارك تمعي هدي و يبلا أنا كات كان يهرب هو أوجي موتها لكن ما حس هم يجان يجوا يمد حلس ويرجلي أهل كحورتها إيران قاس عتمان كسا إنه قامت ككبح إيران كسا ما ترى متشوق به وسط لقش قيام وقتها مرها إني كلا يفنى عيال في يجي قلبي هذا سوب بكسنا يا وحن ما ركت قلبي هذا ما ركت ورحيان كقلبي هذا مدو بعدي أو قاربة ما ركت ما أنت ما ركت وحلي وحي يقال استاتو سم وقتها مرها وحن هو وسق ما ركت وحن وح وح يا رما وحن كان الله ينام باركتي إن ما أدري وحن مين أرقدي إذا وحن متقانين وقتها ما يراه إنه يب وينته يب وبوكته يب سانتا أدنى ما ركت إذا كمعلم إني أمارك هذا ما ركت وأنا عرفني بل كورا ندك أدنى ده يستمرك أدنى ما ركت هبرت وين أنت مرت سأوسو شوكس تمارك تي إنتهى أنت سحر ربها سحر هذا هبرت هسألوني دكسي بلا هذا دقاء بحس وحوي وحمارك أنا قد ما مظني وسنك نقول نقول يشك نولي كرم من أنا كي ما قلت إنك استوى إذا هذا هري هني تعبتوا سمكان يساعي نقول كائن الله الله لكن سو ما بدأ ويل كذا نقول أبغى سيد ما نيس كعادي أنا خبا يشوفه هنا أدي I mean like ما يبي لك أي عبود أنا هو أدي هرت حلم ودي بيلك لا ما قلت شيء هاي حكتي لما أنا كوين هذا جو دادو نعيو فعده هير وحاجة لو قارم وقت هير كأساس سكني بدل وقت عفوا ما كاسك هذا وما فوق القلم ويا قف مركز كره فلقى ما قرر مركز نقدر ما ولا هنقول حسامين وهذا نيكل يهذا كجانو ونيكل يهذا فوق تو إن أنا هذا أنت هندي حليب دجال بس وكذا عمل ملفه هنا لي هذا نمك يساعد يرسيو نمك إذا ما يرسك الله يمرك ورنيه ساك مركز سو مركز ساك عمل يرسي ساك مركز سو كعمارك تي يا مارك كواركي ما نيو ما بالكي بكيلة ما بكيلة bakayno hayo halka dad badan ba ku dhintaa leegu yiri maarta warka laakiin waa la qarinayaa si ma aragto oo arku u fahmay ma ogtay waa la qarinayaa warreerku iyaga isku kacsay dhexdooda ma aragtay tii ma aanan jeerka saadiyoni si iyo bixinta waliga bisocdani oo more than 10 years uu socday markaas taa heshiis halii inkastoo heshiiska ay burunayeen siyaasadahan waxa uu koray inkastoo heshiiska si kitab kasta markii la maro qolada habarta bixida ay jibinaysaa laakiin استيل مرك ودجال توانسنا كورس عديوة وحلوا لا يهوا مرك مر مدير كذي بس كان عوا دوا واحد لما حرير واحد حرير ما هو واحد كان لاست وين جالس بسعود لكن مركز تجهيز اللي جي هشيس كان مركز لكن فوق كتشوي دم كقلان بعيدة تبنيسي anyway لكن دجال كانوا لما حرير السياسة هاد بعيدة يساعد يونس ورنيه ورقامه ونذقون خبرت على هذا البديع وكلا تبنتي موقتها خبرت على ما ركتي قارنا إيه كاهين بلا سعدان قرنا أدير سلطان كاميراه كهذا الله يهوا كون ماركتي غير حسيس كنت كله حلو حنا ماركتي قرنا وقوة مركا ورمش هالمطر متوقع كسا أدير هيك هذا ثبوا إن ماركتي حبيت اللي قلي أنا ماركتي وورا يهوا وغير حجز أواقع أنا دين كده ما وقتها مركا لكن يهوا ماركتي ترمان بالله ثم أيوة وسيرة سود وين يا قبدي ماركتي قارق هيد سيرة سود وين أبتي أدير لا فقط هي كدرامي سيرة دمر كوا عاية سيمانتا واحد قاعدة نسلانتا شاني سديتن شركة دختر كدستي دفك عاوسي محا سلانتا هدين قاية دمر كي كلاو دمر كتصودا ويسن وسلانتا سيب قاعدة ماما ساري ما نعاين حاشالي اللي انا نعاين مارك انا انتوا انا وا ماما الوا وي اعمل هلو ساني سودو سودو ساري
عمي سارة إنا بتسوله ومين أنا ما عينا عدنا ما عينا ما وقتها لكن وحي وحي تهم ما شيكنا ما أكتي مركا عدنا ما عينا ها دونك سوله بس عواي ده أولي جنب عاي سيني سيني قيوة ذلك هو ياد وأنا حمل عصا عاي ذي كده أولي جساحي أولي أرتا أدو أرتا ما يرتا قنباته أرتا أدو نيو وكا يا أدو ميلاها ما أركتي محايا دي طول ما هنتايف كتاك تاقينا واراكي ما وقتها أدو هاي هذيك محلو عايسة هذيك خليك ديو ديسي كسي أذكر كيقول يعني سيلة أنا عاين هذا سيلة نقول تشوفين ميسي ذي دقي سوا هذا أرتا ما أركتي ما هو إساف اسمه ذا ثانيه إيه هذا ما أركتي لا يا قبر كهية غير وانا سبعة كشين وقت هدان بسكين لا سبلا كتير ما أخير القصار ذي يعني وده كم مقلني وكم مقلني شنطة لا بكر لك شنطة لا بكر إنه هذا غيرتها قبل أصلاً سامي قبل سامي سامي يا إنابتي إنابتي ودي آخر أكتر سؤال لس خدكم هو خاكو قاي يعني وما أركي حتى موسي هتغير سيا ما أركي هتوصل يدين كلامه أنا خدي إنك بوشة نسيب كم وقفتيني يا هي يا يا خير ماريا هي وانكو سلام وركم كيو دلقو مغلين مسكان تقل يا إنابتي ده هذا شيء كسر إنابتي لا مغلين آخر كسر الله يا ما أركي وتدك آخر ماريا هي سهرة وانكو سلام كي كان كل يوم مختار وارساك هو هذا صفر تصير أدخلك كتب تدي من قبل مال صفر تصير إنيسن أو أدكشن أو مقام صار الله هذا لكن ده حنوم صار قد نشكو صور وستد ما أنفدم أدنى آدم بختار ولا يقنا وحي تهل وهو يقيم له شرف له أدون قبل ذلك قادة تي وحي تهل عالم كاي يقنا أديك كاسو ميسنا عايسين أمانتو ولا يقنا وحي ترتي وحي قشي تتكع أغضى بيسان حنوم صار وحي دونين هالشيغان ما يلا هاي شرف لا لا وحي عمري لا كوجات شيء يدو قف أه اخترت أه أي دجال كي سبن سبن سأقول ريسي ميت كي دعوة أي باور كوسو قاليس تاريخ القف كله محمي هذا بنعت حتى هذا من دوني حتى أنا أبي نختاره هاي سلاشين ترى قيمة الشرف لا إنه هكذا كوسو قاسان أو يدين كورك باوين سكوت شيء بسان أو هاي وكان هاي نعيب كادو يدك بتأيسا أو ألساق أبي نعتبين وفسع يوسف بيستر ضيع هذا البايستر رسي أدلي ذي دي أردس كسوف وحي ومعنى جمعي صدكا سوا ضد مقام يشرف لي ميل بيد قيهين قيمي ليهين قيمي كفر ديان تاريخ بي ليهين هذا ما أنت لقو أيها دلس قدر سنة وطلالها اللي ويهين إلهي باكت إغي ساؤور ناچيه وكا دا أنت ميل صوفر تدو أديق ومين فاقع وحانش أنا لها إنا تسفي عنا محافظ يا معارض لبا إنا ضدكي هالكن جوه استفاع إنا تحكشي تقعد كنا ليش أود إنك لكتو لكن ما هنا هو يسوع ما ليه أي متقن لي قانو أو وحيت هاي سوا قبطيو ذلك أشقى إنجرتيو قيمة لها إنجرتين أو كوكشيبان وإنا ترى هذا ما ليس أقل استرنايا لا لكن باسترنايا خير وقوي ولا يقانا وحيت كوبين هاي من شيء بس من دون الله هو يسوع واحد حدري ما تكتي وارنا قلنا توريا waxaan ku leeyahay marka waxa loo dhaqay ay وكان عليه كسرنا كسر ما سمعنا تساك وما تكعسني هني كسر عدوا عدوا كعسنا كرنا مترتو صع صع باي ما يوسك عاد وحمل كف تمام يا شباب مسك مسك هذا جاي وحنكون مكة يعني هاي يوم الجمعة فوق البرق اللي هالتشوتيو وحين استري على هالشيء بتري على هذا حد يوم مكة درست وهذا الكلام اللي طلع معناه تريد لكن سؤال بقولي أنا أبتي waxaa loo yidhi reerki maaritay horta gelbursi kama taqaan asami sidoo aan bisintan xaan muqan gelbursi kama wax la yidhi guuri ee maaragtay inaad xaqay qoray ya yaa yiri guuri markaa barkaas ay soo gaaray maxad kale arrinkaaba
والله بينكم شيء ما يموحي كفتني يعني عطف ماش أنا إلى ما رسول أن يشوف هاي الناس هذا قبل معناها نسوي في هنا إيه تحر هنا وحن كل شيء ما لنا غير كاسك عن في هاي وغير كأطلية وغير كأي دب فلسطين وغير فنتي ألوك تعليها ماشاس وما لين ما حد يدهدين نجا جورة وحن